علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ خیر کرے، اللہ تعالیٰ خوش رکھے، اللہ تعالیٰ آباد تے شاد رکھے۔ سݨاؤ دوستو، کیویں موسم ہے، کیویں وقت ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ دوستو، اے میرے مالک دی قدرت ہے، میرے اللہ دا نظام ہے۔ گرمی سردی ایویں رلی ملی کھڑی ہے۔ گرمی وی تھی ویندی ہے تے ایویں سمجھو سردی وی تھی ویندی ہے، موسم فٹ وی تھی ویندے۔ ٻیا ٹھیک ہے، خیریت ہے۔ اللہ تہاکوں خوش رکھے، انشاءاللہ وسدا کوئی نہ اجڑ ونڄے۔ دوستو، پیغام ہے میݙا، کیا تھیندے ولا؟ اللہ وسدا کوئی نہ اجڑ ونڄے، پچھے اپݨے ݙیندن طعنے۔ حالات کوں ݙیکھ تے سڄݨ سارے بݨ ویندن یار بیگانے۔ بندہ روندے گزریں ویلھیں کوں، بندہ روندے گزریں ڳالھیں کوں، جڳ آہدے اے نادان اے۔ نئیں اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ نئیں اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ اساں وقت دے رلے ہوئے لوگ ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ اساں کیا ہاسے، کیا تھی ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئیں لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئیں لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ اللہ تہاکوں وسدا تے آباد تے شاد رکھے۔ السلام علیکم۔